عظيم عبادت ہے صلوات سارے صحبان تلاوت فرما اللہ ایک صلوات بارویا قدی سلامتی واسطے کھلے چیرنا پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم کوئی لمبی مجلس نہیں بانن دی حصیت جاگر گھر سارا دن بیٹھ رہے ہیں شام کھا گئی علی دیاں دیاں گو بسم اللہ جی بابا لکھو شام کھا گئی عباس دیاں میں زیادہ پڑھنا ذاکر نہیں ہوندہ ذاکر ذاکر نہیں جنہوں پہ ہوندہ پتہ نہیں میرے بعد میرے بابا جان استاد المحترم ممبر پاکت موجود ہیں اور میرا پیارا بھائی ملک بلال حسین رٹا صاحب میں دو جملے سنو اس کے بعد دو اینڈ کر داں تے بھائی نے ممبر دینا جڑا حکم دیتے نے میں نے بابا جی دعا فرمے سو چوتھے بادشاہ دا صحابی ہے میرے وطن آلے ہو زرائر جنرل نہ آئے بابا جی بڑا لمبا مضمون ہے میں بالکل قریب تو شروع بیا کریں ہر سال آوے آ امام دے زیارت کرے آ ٹور بنجے آ ایک سال آیا تو امام فرمایا زرائر میرے کو رہ پہ میرے وسط بھی رو تھوڑی رہ گئی ہے زندگی ہو جڑی ہے پہ کر دو جی بسم اللہ بھائی سید بھائی مالب زندگی دراز فرمائی جی بسم اللہ بھائی بھائی علی رضا زندگی ہو گئی چاچے آج صاحب دے درجات بلند ہوں یقیناً بلند ہے کوئی دن میرے کو رہ پہ میرے وسط بھی رو تو تھوڑی رہ گئی ہے ہفتے بعد بابا جی امام انو رات گھن آیا امام فرمایا زرائر ہر سال آندہ ہوئے پوچھ دا ہوئے مولا توڑ وستے کیش ہے لائے ہوا این سال نہیں پوچھا میں نے غریب سمجھائی تڑت کے آدھے مولا حکم کرو سید دیوال اندھے زرائر میں منگا دیساں دیسیں حاضر بننا لگا لے جڑا حاضر بیٹھے آدھے مولا زندگی حاضر ہے سید دیوال اندھے زرائر کے دیونا چانے میں چالی چادر چاہی دیئے سبحان اللہ جی جی زندگی در حال ہوئے آئے کار چھوڑے یار دیکھا نا مال کے باؤ چالی جی میں چادر چاہی دیئے آدھے مولا ہونے چادر منگوینا سید آدھے ہون نہیں اگلے سال اچھا مولا اگلے سال گھنا سا سید آدھے تائیں آنے میں تو گھر کوئی نہیں ہونا تے مولا چالی چادر منگیے وے چادر یا عورت دی تے منگیے وے چالی کتھا گھنا ہوا سید آدھے تیرا شہر کیڑا ہے ریاض شہر کیڑا ہے اسکلان سید آدھے اسکلان دے دربار چالی چادر چاہی دیے میرے وطن دے سرداروں تڑک کے قدمان دے ہاتھ رکھ گیا دے مولا اتھا کتے کسنین لیا ہوئے ہو کمینے لوگیں ہو شراب پینن او مولا اتھا کمینیا اور دا نجنے تیرے نال علیم دین ہی شابہ زندگی ہوئی زرائر ٹر گیا زرائر وست پیا امام اجڑ گیا ہائے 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 دیر سارا مجمع بیٹھے ہائے تھوڑی امندے کی دیئے میں کہ زرائر بابا صابر شاہ جی ٹر گیا زرائر وست پیا با مختار شاہ جی تیرا ڈاڑا اجڑ گیا وادیال دن دو نوکر کھڑائے ایک بزارت کھڑایا ایک گھر کھڑایا بزار لنوکر روایت کرندے میں بزار دے کھڑا شور بلند ہوئے کہ ایک بیکوا دن پتھر مارو باغی دیاں بہنی آگئی ہیں علی دیاں دھی آگئی ہیں اس گٹھائے کاریے جنہ دھار نال کوئی نہیں دھار نال کوئی نہیں تے نیزے دی چونج دے قرآن اندھا پڑھ دے موری ماں منج بیٹھی بھینے جلے بھیرا قرآن بند کریں دے تڑت کیا دے قرآن پڑھ بے چادر کوئی نہیں بدماش ویرگے جلتی دے نال زرائر دے کھول آیا زرائر بڑی تریف کریں نہ ہوئے میرے مدینے دے سید بڑا سونا قرآن پڑھ دیں اے آدھے مہونی آدھا میرے پیرن سواں قرآن کوئی نہیں پڑھ سکتا تیرے پیر پڑھ دے ہو سن مسلح تے پڑھ دے ہو سن چار پیتے پڑھ دے ہو سن جڑے کاری کو میں دیکھایا دھال نال کوئی نہیں دے نیزے دی چوئن دے قرآن ہوتا پڑھ دے کرسی چھوڑی اس بابا جی دربار دے وچ پہلا قدم رکھے سپائی تو پچھے جڑا قیدی کھڑا کن گیا ہے کمینا دے لے جائے انہی مادی پیشی جاری ہے کمینہ دے لے جائے انہی ماں بلار آگئی ہے
میرے وطن والے جلدی دینا زرائر دربار پہلا قدم رکھا حاکم دی نگاہ پئی ہے حاکم دی آواز دی زرائر میں باغی ورایا ہے آیا میرا اللہ آیا میرا اللہ او بندہ میرے جڑا حاضر بیٹھے جائے نہیں کریندا زرائر میں باغی مرایا ہے میرے سامنے آ کرسی تے بائے سید زادہ لکھے دی قسم اے ملک صاحب زرائر تردا یا کرسی دے قریب آیا زرائر نہ کرسی دے باندا ہر کہ نکھیا ہے جویں پنجویں امام نکھیا ہے ایویں کہ نہیں نکھیا سید زادہ بابا چاچا بابا تسا آنکھوں میں چاچے گوادا سالوں تے لگ پائے گئی ہے جدا سر لکھ دے ماتم نہ کرے سیادہ دے اچھا نبال میں غریبا آدھے کیوں نہ بولا سیادہ دے اس وزدہ دکھائی ہندی کھلے ہوئے وال آ تیری اماں وادے پائے پے تینی لا یا سیدہ جی علی بھائی زندگی دراز ہوئی جی بابا جی بابا جی بابا سیدہ نے اچھا نہ بول اس وستہ دکھائی ہندی کھلے ہوئے وال آتم سوابے آ تیری اماما دے پائے پے دینی لگا شراب ہے کھرے حسد نے گاد یا سیدہ یا سیدہ سونی عبادت ہے بابا جی ایک وین کرے نا دعا شامل کرائے با مختار شاہ جی بابا صابر شاہ جی سیدوں میں توڑی کنیز دا پترہ شراب وطی ایئے امام دیرا تو وطی ایئے شراب وطی ایئے امام دیرا تو وطی ایئے ایڈو موزن کے اللہ اکبر اللہ وطی ایئے امام دیرا تو وطی ایئے اور شیعہ نہیں جو حاضر بیٹھے دہائے نہیں کرے دا جدم وزنا کیا شہاد اللہ محمد رسول اللہ اس ویلے میری امام تا کے چوکی گردر پھیری ہے مدینہ الگ پاس سے منہ کیتا ہے سیادہ دے نانا ازانہ بچ گئی ہے زینب رول گئی ہے سیادہ دے دھیا بلار آ گئی ہے ہر ماتم یا ہر ماتم سواب ہے سیادہ دے دھیری رول گئی ہے جی بابا جی بابا جی بابا جلتی دلال زرائر کرسی چھوڑیے ملک صاحب سائن تیری مہمان ہے جلتی دلال کرسی چھوڑیے امام دل سامنے آگ کھلائے کہہ دیا میرا سلام ہوئی سیدہ دے مہدہی سلام ہوئی آدھے کتو دوست ہے سیدہ دے مدینہ دا کیڑا محلہ سیدہ دے بنی حاشم اس ویلے سیدہ دے زرائر چال ہی چادر لیا آدھے چادر کو سجادہ کھین سیادہ دے میں کو گلا میری اکبر کمال اتران گیا مدہ تھی کہ یہ جمال تبائے دربار دی پیشی مالک عبادت کرو